میں ٻہوں سمجھائے دل پاڳل کوں، اوندے نال ولا اڄ جھیڑا تھئے۔ میکوں جان توں ودھ او پیارا ہا، بھئیوال ولا اڄ جھیڑا تھئے۔ ہئی مدت دی یاری بر تھی ڳیوں، ایں سال ولا اڄ جھیڑا تھئے۔ توں خوش وس شاہد کوئی ݙر نئیں، اکھ بھال ولا اڄ جھیڑا تھئے۔ ایویں نکھڑیا ڳئے کوئی ڳالھ نہ ہئی، میݙا لال تعلق تروڑی ڳئے۔ اساں منڈھ لا دے بھئیوال ہاسے، بھئیوال تعلق تروڑی ڳئے۔ توں خوش وس کوئی پرواہ کینی، لجپال تعلق تروڑی ڳئے۔ رب ڄاݨے شاہد کیا تھی ڳئے، فی الحال تعلق تروڑی ڳئے۔ کاغذ تے لکھدے لفظیں کوں ساکوں ہر ارمان وی یاد آندے۔ ساݙے روہی تے کیا رونق ہن، تیݙا کوہ سلیمان وی یاد آندے۔ میکوں ٻیٹ دے ٹٻڑے یاد ہن پئے، تیݙا یار جہان وی یاد آندے۔ اساں شاہد سانجھے لوک ہیسے، تیݙا تھل دامان وی یاد آندے۔ او وقت نئیں رہ ڳئے سنگتیں دے، اڄ مطلب دے سب یارن، کینجھے یارن۔ اتھاں مخلص کہیں دا کوئی کینی، ایویں ݙیندے ڈھیر اعتبارن، کینجھے یارن۔ سب وعدے قسماں کوڑیاں ہن، سب کوڑے قول اقرارن، کینجھے یارن۔ آئے وقت توں شاہد کوئی کینی، سب سنگتی تھی ڳئے گارن، کینجھے یارن۔ السلام علیکم دوستو، میݙا ناں منظور احمد، میں سرائیکی شعر پڑھدا رہنداں۔ سرائیکی شعر پڑھݨ دے دوران کتھائیں الفاظ یا کتھائیں لہجہ کوئی غلط ہووے تاں سارے بھراواں توں میں معذرت منگداں۔ Thank you, شکریہ۔ تیݙے شہر اچ آیاں رلدیاں ہوئیں، ذرا ݙے دیدار نہ ول ولساں۔ ہاں ازل توں ݙکھ دا واسی میں، نہ کر نروار نہ ول ولساں۔ تیکوں دلبر کیا تفصیل ݙیواں، ڳئے نکھڑیا یار نہ ول ولساں۔ میݙا شاہد پار تیاری ہے، خوش وس اروار نہ ول ولساں۔ میں ٻہوں